دوا ته آهي پر هي دوا ڇا جي آهي؟ آهي ته دوا. نيڪسٽ. اسلام عليڪم. وعليڪم السلام. ڊاڪٽر صاحب ڪلهه کان وٺي بخار آ، مٿي ۾ سور، پويان پٺي ۾ سور، جسم ۾ صفا سور آ. مٿي ۾ سور آ؟ ڏاڍو سور آ. هاڻي ڏي خبر. سائين ڪپڙا ته ڀلا ڪپڙا ڪٿان ورتا اٿئي؟ ڪپڙا اتان ورتا اٿم فقير جي پڙ کان. ڪيئن ميٽر مليو؟ خبر نه آهي ڀاء وٺي آيو. ڊاڪٽر صاحب مون کي سور آ مٿي ۾. رومال ڀلو آ. ڊاڪٽر صاحب. اڪيلو آيو آهين؟ جي ها. پنڌ؟ موٽر سائيڪل آهي ان تي آيو آهيان. نئين ورتي هوندئي؟ ها نئين ورتي آ ڀاء وٺي ڏني آ. قسطن تي ورتئي ڪيش ورتئي؟ قسطن تي ورتي آ. قسطن تي ورتي آ. ها ڊاڪٽر صاحب مون کي مٿي ۾. پوء قسطون ٿورو ٿورو ڪري ڏنو يا لاڳيتو ڏنو هئي؟ ٿوريون ٿوريون جيئن قسطون ڏبو آهن. ڊاڪٽر صاحب مون کي مٿي ۾ سور آ، بخار آ، ٽنگين ۾ سور. اڇا پوء هي دوا ڏس هي ڇا جي آ؟ هي دوا لکيو پيو آ ننڍن ٻارن کي اڌ چمچو، وڏن کي گهڻي بخار. هل هل تون سڄي پي ڇڏجان پوء ڏسنداسين. ڊاڪٽر صاحب هي ڪنهن جي آ؟ مون کي مٿي ۾ سور. اها مون کي به خبر ڪونهي تنهن جي ڪري توکي چيم ڪنهن جي آ، جنهن جي به آهي تون پي ڇڏ سڄي. کنگهه به آهي. يار اها کنگهه منهنجي ڏاڏي کي به هئي. ڊاڪٽر صاحب مون کي مٿي ۾ سور، بخار ۽ اهو هتي پير به. ڊاڪٽر صاحب، ڊاڪٽر صاحب. بخار ته ڪونه اٿئي؟ ڊاڪٽر صاحب باهه باهه بابا باهه باهه ۾ چيڪ ڪر باهه ۾ چيڪ ڪر ڊاڪٽر صاحب ڊاڪٽر ڊاڪٽر ڊاڪٽر. بخار چيڪ ڪيو. ڊاڪٽر صاحب بخار چيڪ ڪر بابا تون چڪ ڪاڏي ٿو هڻين بخار. ڏاڙهي لارائيندو آهين؟ ها ڏاڙهي لارائيندو آهيان. ڪلين شيو ڪندو آهين؟ ڊاڪٽر صاحب هاڻي مان ڏاڙهي لاهيندم نه ڀلا اٽو هڻي ٻڪري جي اڳيان ٿوري ڏيندم لازمي آهي لاهيندو آهيان بابا مون کي بخار آهي. ڪهڙي اگهاڙو آيو آهين هائو؟ نه جوتي اتي ٻاهر لاٿي اٿم توهان جو همراهه بيٺو هن چيو جوتي هتي لاهي وڃ ته مان اتي جوتي هاڻي. 400 رپيا لڳندئي. جوتي واپس وٺندم 400 رپيا لڳندا؟ نه علاج جا. اڇا علاج جا. هي بٽڻ سٺا لڳرايا اٿئي يار. هي بٽڻ الڳ ورتا اٿئي ڪپڙن سان گڏ مليا هئا؟ بابا در هن کي ڇڏيس تون دوا ڏي مون کي بخار جي مرض جي لئي آيو. رومال جا گل ڀلا آهن يار. هن کي ڇا ڪندي ڊاڪٽر صاحب تون ڪپڙي وارو درزي ته ناهين تون ڊاڪٽر آهين تون دوا ڏي نه. پٺي ڏيکار پٽي ڀلي لڳل آ. ڊاڪٽر صاحب تون ڪپڙن کي ڇڏيس تون دوا ڏي اسان کي بخار ٿيو آ. هي ڪري ڇا ٿو؟ طاقت ڪونه ٿئي ساهه ڪونه ٿئي بت ۾. تون ڀلا ڊاڪٽر آهين ملهه وڙهائيندي اسان کي هتي. تون ڪرين ڇا ٿو؟ وار ڀلا ٿئي. وار ڪهڙي نائي کان ٺاراهيندو آهين؟ تون دوا لکي ڏي، مان ٻاهر اسٽور واري کان پڇا به ڪندم کائڻ جي به، تون مون کي دوا لکي ڏي. دوا ڏيانء؟ ها. دوا هي گوريون ڏس ڀلا. ڏسڻ ڏس مان ڏسڻ ڇا ڪريان ڏسو من. هل ٻاهر ڪمپوٽر توکي ٻڌائيندو 400 رپيا فيس ڏئي ڇڏجان. دوا به اهو ڏيندو؟ دوا ڪونه ڏيندو. پوء 400 رپيا ڇا جا ڏيندومانس؟ هي ڏٺو مان توکي جو. هي تو ٽي ڪلاڪ ڪو ڪلابازيون کارائي هن جا تو 400 رپيا وٺندو. 400 رپيا 400 رپيا. ڪجهه رعايت. پوء 10 رپيا گهٽ ڏجان. وڃ وڃ. نيڪسٽ.